ساوڌان! ڪراچيء جو دادا، حيدرآباد جو دادا ۽ پنجاب جو دادا اياز مغيري هن وقت اچي رهيو آهي. پ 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 پ. او نڏيا ڪٿي آ؟ هيٺ ڏس هيٺ ڏس. اڙي هي ڇا جو ڪراچي ڇا جو حيدرآباد هي ڇا جو دادا آهي هي ته ڪوڏو آ ڪوڏو ڪوڏو. ڇا چئي؟ باس هن چيو توهان ڪوڏو آهيو. لعنت پني توکان پڇيم؟ نه. پوء ڳالهائين ڇا جي لاء ٿو؟ سوري باس سوري. سوري هينئر هڪڙو چنبو هڻندوسئين نه حيدرآباد وڃي ڪرندو. او نڏيا ڇا ٿيو کلين پيو؟ اياز مغيري پنهنجي سائيز جي حساب سان ته ڊائلاگ ڳالهاء، هڪڙي ڦوڪ هڻندوس نه الائي ڪٿي وڃي ڪرندي. او نڏيا تون چوڻ ڇا ٿو چاهين؟ اياز مغيري وات نه کولا. ڇورا تنهنجو لڳي ٿو گهڻو وات کلي ويو آ. پوء ٻڌايان ته ان ڏينهن توسان ڇا ٿيو هو. ان ڏينهن ڇا ٿيو؟ ڪجهه ڪونه ٿيو. اڙي ڏاڍو ڪجهه ٿيو هو. او نه ڏيا، ان ڏينهن ڇا ٿيو؟ مان به ٿورو مزو وٺان. چيم نه ڪجهه ڪونه ٿيو هو. دادا، مون کي ڇا جي لاء ماري؟ تون به ماري ڇڏيس، برابر ٿي ويندو. اڙي دادا، ماريان؟ ماريان؟ ٻڌاء، ماريان؟ شير علي ميمڻ، رڳو ڳالهائيندي يا مارينديس به سهي؟ اياز مغيريء کي مارڻ وارو اڃا مائي جو لال پيدا به ناهي ٿيو هن دنيا تي. اتي ئي وٺ، هاڻ ڇا ڪندين؟ دادا کي ماري، هه؟ بس، مون کي ماري، مون کي ماري، تو ۾ ايڏي طاقت، مون کي ماري، لکن. هٿ ڇڏ. چوين پيو نه، هٿ ڇڏ. دادا، مون هٿ ٿوري پڪڙيو آ. ته پوء ڪير آ؟ دادا، هٿ سائينء پڪڙيو آ، سائينء. ڇا پيو هلي، ٻڌايو. سائين داداگيري پئي هلي، سرعام داداگيري. اڙي ماٺ ڪر. ڇا پاڻ کي دادا ٿو سمجهين؟ ها ها دادا آهيان، ڪراچي، حيدرآباد ۽ پنجاب جو. مون سان ٿورو قاعدي ۾ ڳالهائيندو ڪر، اگر بادشاهه سائين کي خبر پئي نه ته ڪم لهي ويندي. اها منهنجي ڳالهه ياد رک. لکن نه وڏو بيغيرت اين.